السلام علیکم and welcome to episode 6, part 2 of Fishermen of Gwadar. اس ایپیسوڈ میں ہم ان مچھیروں کو درپیش مسئلوں کے بارے میں آپ کو بتائیں گے۔ میں نے ان مچھیروں کو کچھ سوالات کیے اور ان کے ایشوز جاننے کی کوشش کی۔ جیسا جیسا یہ اپنی مشکلات مجھے بتا رہے تھے تو ان کے سچویشن کی بہت ہی بری تصویر میرے سامنے بننے لگی۔ ان کے ابھی کے حالات بہت ہی خراب ہیں۔ میں اس پوری سیریز میں آپ کو یہ بتا رہا تھا کہ اس سیزن میں مچھلیاں کم ہوتی ہیں اور مچھیرے کم شکار کرتے ہیں۔ یہ مکمل طور پر صحیح نہیں تھا۔ مجھے بعد میں پتہ چلا کہ اوور فشنگ اور ٹرالنگ کی وجہ سے فشنگ اسٹاک آہستہ آہستہ ختم ہوتی جا رہی ہے۔ یہ ٹرالر سمندر کے نیچے موجود کورل اور ریف کو ختم کر رہی ہیں اور مچھلیوں کے انڈے دینے کے وقت انہیں شکار کیا جا رہا ہے۔ یہ ٹرالر اس حد تک سمندری حیات کو تباہ کر سکتے ہیں، اس کا مجھے بالکل بھی اندازہ نہیں تھا۔ یہ ایپیسوڈ بہت ہی بڑا ہے۔ میں نے بہت کوشش کی کہ اسے چھوٹا کروں، لیکن ان مچھیروں کی ہر بات میں وزن تھا۔ یہ مچھیرے تعلیم یافتہ نہیں ہیں، لیکن انہیں پتہ ہے کہ سمندر کی کیسے حفاظت کی جا سکتی ہے۔ یہ غیر معیاری جال اور ایسی چیزیں نہیں کرتے تھے کہ جس سے سمندر کو نقصان ہو۔ انہیں یہ اچھی طرح پتہ تھا کہ اسے کیسے سسٹین کیا جا سکتا ہے، تاکہ جب ان کے بچے بڑے ہوں تو وہ بھی اس سے فائدہ اٹھائیں۔ جس جس طریقے کی وہ باتیں کر رہے تھے، ان کی باتیں مجھے 100% صحیح لگی۔ اور خدا داد واجو، جو ان مچھیروں کے نمائندے ہیں، ان کی باتوں سے مجھے یہ محسوس ہوا کہ کیسے ریاست نے انہیں بے یار و مددگار چھوڑا ہوا ہے۔ مجھے یہ بالکل بھی پتہ نہیں کہ کتنے لوگ اس ویڈیو کو پوری دیکھیں گے، لیکن میں یہ ضرور چاہتا تھا کہ یہ ساری باتیں ڈاکیومنٹڈ ہوں، تاکہ آج سے 10 یا 20 سال کے بعد بھی کوئی اس ٹاپک کو سرچ کرے تو یہ ساری باتیں آن ریکارڈ ہوں۔ آئیں دیکھتے ہیں کہ ہم نے ان مچھیروں کو کیا کیا سوالات کیے اور ان مچھیروں نے ان کے کیا کیا جوابات دیے۔ تو چلتے ہیں، let's go. مسئلہ ماہیگیرانی درستاں چہ سر دست اے مسئلہ ایں کہ ماہیگیر جب ایک گوادر سی پیک کہ بیتا، ظاہر ہے ماہیگیرانی ہما شکارگاہ کہ بیتگاں، پورٹ زیادہ اتکگاں، ساحل کہ استیں، شانی کہ استیں، گوادر ایکسپریس زیادہ اتکا، تو ماہیگیرانی کمو دیم ءَ روگ لوٹیت ماہیگیری ءِ کشگا۔ ماہیگیرا کہ استیں شری ءَ گورنمنٹ اشانا ریلیف بکن، دانکہ ہمینچو دیر ءَ چہ دیر ءَ برواں پدا وتی ماہیگ ءِ شکار ءَ زیادہ چہ زیادہ بکناں۔ تو ماہیگیری چکا بنتا تو ظاہر ہے ادا کہ استیں ماہیگیر ءِ چکا ملازمت برسی، ایجوکیشن مسئلہ ماہیگیر ءِ چکانی کہ استیں حل بہ بی۔ ایجوکیشن درستاں اور صحت ءِ مسئلہ ماہیگیرانی کہ استیں حل بہ بی۔ نہیں کہ ماہیگیر وتی چکا نہ وانینا، اے گپ نہیں۔ ماہیگیر انیگیں دورا 100%، 99% تقریباً ہما جنک وانگ ءَ اودا۔ اچھا، جنک بھی وانگ ءَ۔ جنک کہ استیں مئے 99% وانگ ءَ، بچک کو ٹوٹل کہ استیں، ہرچی کہ نسل پیدا بیگ ءَ آ تو استیں ایجوکیشن نیما کہ استیں رجوع کنگ ءَ۔ بلکہ ایجوکیشن واسطہ ادا اشد ضرورت ایں کہ ادا کہ استیں یونیورسٹی بہ بی، ادا کہ استیں شریں کہ استیں وانگ و زانگ ءِ کہ استیں ادارہ جوڑ بہ بی، بجائے یا غریبیں ماہیگیرے وتی چکا کراچی ءَ کہ استیں راہ بدا اور ماہ 10 و 20 ہزار روپیہ اودا ہی واسطہ رہائش و یہ نان و چی، باید ہما تعلیم آیا ادا وتی ملک ءِ توکا بہ ملی۔ مسئلہ درستاں چہ یکے ایشیں کہ مئے کرا ماہیگ ءِ آ ریٹ مارا نہ رسی کہ دنیا ءِ دگہ ملکاں رسی۔ اے مزنیں مسئلہ اے کہ مئے بیماری بئے ما کراچی ءَ چی علاج ءَ رئیں۔ مئے ملک ءِ چرچا و باز بیگ ایں، زمین ءَ چہ چست کتا آسمان ءَ برگ بیگ ایں، بلے اپنڈکس ءِ علاج ءَ بھی ترا کراچی ءَ روگ لوٹی، ترا معدہ ءِ علاج ءَ بھی کراچی ءَ روگ لوٹی، ترا گردہ ءِ علاج ءَ بھی کراچی ءَ روگ لوٹی۔ اسپتال نہیں۔ ترا ٹائیفائڈ اسپتال ہستیں، بلے اسپتال ءِ توکا ہما میجر ڈاکٹر نہ نشتا کہ تئی علاج ءَ ہمدا بکن۔ تو وقتی کہ جی ڈی ءَ را سر بے یا سول اسپتال ءَ را سر بے، ترا گوشی کہ ناودا تو یک کارے بکن، تئی گونڈو ءَ بر کراچی ءَ۔ نی ناودا ڈڈے نا، ناودا لوگ ءَ پیسہ نے، گونڈو بیمار ہے، گونڈو کراچی ءَ برگ لوٹی۔ تو اے مسئلہ یا گوادر ءِ، اے اگر بہ باں، گڑا حدے تک ادے ماہیگیر ءِ نہ، دا درستیں غریب ءِ کسے مسئلہ حدے تک کم بی۔ ما اے وڑا گندگ ءَ آں گوادر ءَ۔ ماہیگیرانی اے وقت ءِ توکا مستریں مسائل اش انت کہ ماہیگیر یک شعبہ اے نا۔ ہما شعبہ زندگی ءِ متعلقہ دنیا ءِ تہا ہر شعبہ زندگی است، یعنی پالیسی بنائیتگاں، ایکسپرٹ نشتگاں، چیزانا پالیسی حوالہ بنائیتا۔ مثلاً نی لیبرز ہستیں گوشگ بیں تو لیبرز لا پاکستان ءَ موجود ایں، ہما قانونانی حساب ءَ لیبرزانی ہستیں آیانی جان ءُ مال ءِ تحفظ کنگ ءِ یا آئی محنت ءِ قدر کنگ ءِ واسطہ، آئی ہستیں بہتری ءِ واسطہ آیانا ہستیں قانون بنائینتا، آیانی حوالہ ءَ چہ آئی ہستیں اجرت ملی کہ 8 گھنٹہ کار کاں۔ نی پاکستان ءِ قانون ءِ مطابق اگاں لیبرز ہستیں 8 گھنٹہ چہ زیادہ کار گرگ بی تو قانون اش کہ گڑا آئی اوور ٹائم بدے، آئی زیادہ گت تو نہ کنے۔ آ اگر باندا کیس بکن کہ 8 گھنٹہ زیادہ منا ہستیں ایشی کار گتا تو آ ہستیں ادارہ ءِ خلاف قانونی کاروائی بی۔ ایک ہاترا مطلب آئی ءَ رستیں اگر ہمے دورانیہ لیبرز ءَ ہستیں بلگی زخم بہ بی تو آئی ءِ علاج معالجہ ہما ادارہ ءِ ذمہ داری کہ ہمائی کرا کار ایں۔ یا کہ ہستیں آ پیر بی اولڈ بینیفٹ ہستیں فنڈ ملی، آئی ءَ ہستیں ادارہ دا، یا آئی واسطہ لیبرز چونکہ یک محنت کش مردم آئی واسطہ اسپتال ءَ کہ تانکہ وتی چکاں وتی حال احوال ءَ اودا علاج کت بکن۔ ہمے وڑا ماہیگیری شعبہ ہستیں۔ ماہیگیری چونکہ شعبہ جند ایگریکلچر ءِ تہا انٹرنیشنلی آیاں ایگریکلچر ءِ توکا برتا۔ ایگریکلچر ءِ حوالے آیاں نا گوشتا کہ ہستیں اے بھی یک نزدیکی کاں لیبرزانی، لہذا لیبرز لا ایشی بہ ملاں۔ بلے پاکستان ءِ توکا پالیسیانی حوالے انگت تک چیز ہستیں نہ بنتگاں۔ او پالیسی نے ماہیگیری حوالے ادا چی ہے؟ ادا ڈیپ سی فشنگ پالیسی ہے، بلوچستان فشنگ پالیسی، یعنی فشنگ پالیسی، فشنگ شکار والا پالیسی ہے۔ جان ءُ مال ءِ آئی ءِ معاملات چی آں، آ ایشی توکا نیستا، صرف ذریعہ ہستا۔ یعنی ڈیپ سی ءِ توکا آ یا ڈیپ سی کتا کہ ڈیپ سی ٹرالنگ بہ بی، ما بھی شکار کجام بہ باں۔ مئے کرا کسانیں دریا وردی ءِ کسے فشریز پالیسی آں، آئی ءِ توکا لکھتا دگہ چی بہ نہ باں، بلے کسے دگہ ہچ نے۔ ایران ءَ، انڈیا ءَ، یا کہ عربستان ءَ، یا کہ ہستیں مئے ارد گرد ءَ کہ ہرچی دریا وردیں علاقہ ہستاں، اودا پالیسی بنائیتا۔ مطلب ایران ءَ فشنگ پالیسی بنائیتا کہ سیزنل ہستیں شکار بکن، ہما ماہیگ ءِ ضرورت ہے بکن، ہما ماہیگ ءَ گرگیں ماہیگیر، آ دومی ماہیگیر نہ گرگیں۔ ہما ٹائم کہ ماہیگ گرگی نے، سرکار ہستیں ہما پالیسی حوالے آئی کمپنسیٹ کا، مطلب آئی انچے اجرت دا کہ نی اے ٹائم ماہیگ مگر، اے ٹائم ترا من تحفظ دیاں، سپورٹ کناں تاکہ تو زندگی بگوازین۔ پدا اور آ مردم چاہے مسقط ءَ ہستیں، یعنی مسقط ءَ پالیسی حوالے ءَ اود لیجر سک مزن ہے۔ مزن ہے، آ کائیں کمو گرن براں، ہمینچو ذرا ہے ملی کہ ہر لوگ ءَ ماہیگیر کرا ہستیں گار گاڑی ءَ سہولت ہستاں، او آ خوشحال ماہیگیر ہے۔ ہمے وڑا ہستیں ایران ماہیگیر بھی خوشحال ہے۔ مئے کرا پالیسی نہ بیگ وجہ ءَ چیز خراب آں۔ پدا دومی ایشی کہ پالیسی کہ نے، نی ایشی کہ ہستیں بے ترتیبی ءِ وجہ ءَ چیز خراب آں نا۔ نی زرے خراب آں، وت یک مسئلہ مئے اوورآل زندگی ءِ کہ پالیسی نے، وم ہمے مسئلہ ءِ توکا گریشیل ہے۔ یعنی مسئلہ ءِ توکا گریشیل بیگ ءِ وجہ ءَ دریا ءِ تہا بھی مشکلات ءِ توکا ہیں، عام زندگی ءِ توکا بھی مشکلات ہیں، آئی ءِ چکانی واسطہ مشکلات ہیں، آئی ءِ لوگ ءِ واسطہ مشکلات ہیں۔ انی مطلب اے چوشیں نے، انی اے وقت ءِ توکا ماہیگیر ہستیں، اے شہر کہ بنگ ہیں، اے شہر کہ ہستیں دیما روگ ہیں، تو گوادر ءَ ہستیں زمین ہمکا مہنگا بیتگا کہ تو نیو ٹاؤن و دگہ ارد گرد ءَ زمین ءِ نام ءَ بگے 40، 50 لکھ ءِ گیں۔ یعنی عام ماہیگیر ایشی گتو نہ کن۔ عام ماہیگیر ءِ دسترس ءَ چہ ڈن نہیں کہ آ زمین پہ آیا زرتو بکن۔ تو اے شہر ءِ بنیاد ہستیں ماہیگیر بیتا۔ نی اے ہستیں ماہیگیر ءَ را ہستیں جنیجو دور ءَ بگر تک مرچی کالونیانی نام سرا ہستیں گوشگ بہ کہ شمئے کالونی بنی، بلے کالونی نے، تقریباً 30، 40 سال ہیں مردم اشکنگ ءَ۔ نی اصل اے شہر ءِ تہا آیا اے بنیادی مردم ءَ پالیسی حوالہ اے بھی مبی کہ ایشانی لائف ءَ بہتر کنگ ءِ واسطہ زمین ءِ حق بھی۔ اچو مسقط ءَ ہر انسان اود شہری ہیں، پیدا بھی چکا یک زمین نے ملی۔ باید ہے ادے بھی پالیسی بیتے کہ بنیادی مردماں اشانی ہر چکا یک یک زمین نے ملتے۔ زمین نہ، زمین دگہ طاقتور ادارہ گتو کنا، طاقتور مردم گتو کنا، بلے پالیسی حوالہ بنیادی مردماں دیگ نبی۔ اے حوالہ چہ مستقبل ءَ لوگ یا کہ ہستیں شہر تا نندگیں گوادر ماہیگیر، اے تشنگی محسوس کن کہ منا زمین نے۔ تو اے حوالہ ءَ چہ ظاہر ہے پالیسی کجا بنا؟ پالیسی ادارہ انت توکا بنا، ادارہ انت توکا مئے مردم رواں، نمائندہ رواں، ادارہ انت توکا ہما مردم رواں کہ اودا گپ جناں چیزاں بہتر کنگ ءِ واسطہ۔ چونکہ سول سوسائٹی علاقے نمائندہانی پریشر ادا ایک کتے چوشیں نے کہ چیز مئے پیمانے اودا برواں۔ اودا انٹرسٹ ہستیں ادارہ یعنی توکا یعنی وتی زیادہ، مئے انٹرسٹ، عام مردم انٹرسٹ، ماہیگیر انٹرسٹ کم آ۔ تو اے وڑا چیز اودا نہ روگ ءَ، نہ روگ ءَ پالیسی نہ بنگ ءَ۔ ہمے وڑا کہ ہستیں شکار ءِ مشکلات ہستاں۔ انی مئے کرا ادا اے وقت ءِ توکا ہستیں دریا وردی ءِ جند و چینج بیتا۔ مطلب ساری دریا وردی اے کتا کہ تو استیں مزنیں دریا شتگے، استیں ماہور ریتکا، چیراب کتا یا کہ سنکل کتا۔ مرچی آ پیمانہ کم بیتا، نی ماہی چی بنتگا؟ سیم بانگڑا تو زیادہ کشے، چندی زیادہ کشے، نی مشکو زیادہ تو کشے، نی لیجر زیادہ تو کشے، یا مدگ تو کشے۔ مطلب اے ہما کسے ماہوراں استعمال کنگے کہ آ ماہورانی جند کسے کسانیں پیمانے، مزنیں نے، مطلب ساری ارسی مزنیں ماہور بوتے، یعنی بلے 3 انچ، 2.5 انچ چہ بستریں بیتگاں، نیشے چہ کستراں۔ چیز استیں چارگ بیگا نیا۔ مطلب مانیٹرنگ نہیں۔ مانیٹرنگ نہیں، مطلب ایران ہے، دبئی ہے، مسقط ہے، یا کہ اے ٹکر تو کہ انڈیا ہے نا، اودا استیں فشریز حوالہ پالیسی کہ موجود ہے، ہر 10 سال رند اسسمنٹ کنا دریا ہے کہ مئے دریا اسٹاک چی ہے، کہ مئے ہما شعبہ زندگی افرادی قوت چکسے ماہیگی، پدا یہ اسسمنٹ چی ہے۔ ہم مردم چکساں تاکہ اشانی واقعی اشانی زندگی گوادنے کو واسطہ یہ اسٹاک کافی ہے یا اشی واسطہ چی پلانی بگنی، ادا اے وڑی چیز نے۔ اے نہ بیگ ءِ وجہ ءَ مستریں مشکلات ہمش انت کہ ما گار ایں۔ چہ پالیسی کہ نہ بی، چیز نہ بنا۔ ما ہمے سمجھیں مستریں مسئلہ مئے پالیسی ایں۔ Fishing policy. Fishing policy, life policy. آ نیست، آئی وجہ ءَ ما پریشان۔ ایشی ءِ واسطہ ترا تاریخ چارگی ہے نا۔ ماہیگیر ءِ وتی تیابانی دپا کہ استیں، مرچی گاتے تو 50، 100 سال دیما بروئے، ہر تیاب ءِ دپا کہ استیں، یک ماہیگیری قانون ایر بیتا۔ آ ماہیگیری قانون اے رنگا ایر بیتا کہ تیاب ءِ دپ کسانیں آپ صرف مقام ءِ مردم ءِ واسطہ بیتا۔ اچھا۔ ماہیگیری ءِ واسطہ تیاب ءِ دپ، ہر کسی تیاب ءِ دپ، یعنی سور، گوادر، پیشکان، جیونی، گنز، اے تیاب ءِ دپ ہما وتی جند ءِ مقام ءِ ماہیگیر ءِ واسطہ بیتا۔ باقی مقام ءَ چہ ڈن گڑا تو دیریں دریا ءَ شتگے، آ ہر کسی واسطہ علاوہ بیتا۔ بلے مرچی گندگ ءَ چوش نئیں۔ ماہیگیر ءِ وتی ہما قانون، وتی ہما پابندی دریا ءِ، اے درو ہلاس کتگے، اے چرنگا ہلاس کتگے۔ ماہیگیر، ہچ ماہیگیر وش نئیں کہ منی تیاب ءِ دپا دگہ ڈن ملکی بئے، منی کسانیں آپ ءِ تہا ماہیگ بکشی۔ دیر مسئلہ نئیں۔ دیر مسئلہ نئیں، دیر وقت بین الاقوامی دریا، یعنی مزنیں آپ ءَ تو رئے، ہر کسی واسطہ علاوہ بیتا۔ یعنی تاریخ اگہ تو بچارے، مرچیگا چہ 50، 100 سال، 200 سال تو دیما برو بچارے، صحیح۔ مئے پت پیرکاناں کسے چونیں قانونے تیاب دپا ایر کتا بیتا۔ مرچی اے قانون ءَ را مئے ادے مئے مطلب اش ادارہ کہ استیں، پاکستان ءَ کہ استیں، ریاست ءَ کہ ہر جاگہ ادارہ پچ کتا، ہما ادارہ انتہا اے وڑیں پابندی نے۔ تو اعتراض ءَ کہ کنے تو اعتراض ءِ ساتھ ساتھ ترا کسانیں جھگڑے تئی گونا بی، جھگڑے ءَ چہ رند تو رئے یک ادارہ ءَ سر بئے۔ تو کہ ادارہ ءَ سر بئے، ادارہ ترا ہمے جواب ءَ داں کہ منی کرا چوشیں قانونے نے، بحیثیت پاکستانی من اشی ءَ بداراں۔ اچھا۔ تو اے واسطہ دا ترا بنگالی گندگا کئے، ترا پٹھان گندگا کئے، ترا سندھی گندگا کئے کسانیں آپ ءِ توکا۔ اگر نہ آ نیما بچارے کہ ماہیگیرانی وتی یک قانونے بیتا تیابانی دپا، آ قانون ءِ حسابا ایشانی واسطہ کسے علاوہ نہ اے کسانیں آپ۔ اے بین الاقوامی دریا ءِ شما خوش نہ ئے مطلب؟ ہچ ماہیگیر خوش نہ ئے کہ درآمدیں ماہیگیرے بئے، منی کسانیں آپ ءِ توکا ماہیگیری بکن۔ آیانی وجہ چہ کسے اوور فشنگ بیگ ءَ نا کہ آیاں ٹائم ٹیبل نے۔ ما وتی ٹائم ءِ سرا دریا ریں، ٹائم ءِ سرا کائیں، ما کہ استیں سسٹم ءَ سمجھیں مقامی مردم۔ ما شپ ءَ بھی کدی کدی رویں، بلے ہما ماہیگ ءَ کشیں کہ آئی ءَ بغیر شپ ءَ روچ ءَ کشگ نہ بیت۔ مگر اے بنگالی اور غیر ملکی پٹھان اور دگہ ملک ءِ مردم کہ آئی ءِ لوگ ہمے دریا ایں۔ آ 24 گھنٹہ آئی ءِ نٹ کہ استیں دریا ءِ توکا آپ ایں، آلریڈی ادا کہ 4 بجہ رو تاکہ صبح 6 بجہ کہ تو گندگ ءَ، ترا اے گندگ ءَ کہ سدانی بتی روک ایں۔ نی سجیں شپ ءَ کہ ہما نٹے کہ ادا آپا ایں اور آ کہ استیں ہما ماہیگے کہ تیابا آیگ لوٹی ہما آپانی سرا، ہما آپ ءِ سرا ماہیگ کہ آیگ لوٹی، نٹ آئی ءِ دیما ایر ایں، جال آئی ءِ دیما ایر ایں۔ آ کہ استیں ماہیگ تیابا نہ اتاں کہ صبح اے مردم وتی ٹائم جو ہما ماہیگ ءَ کہ آ رواں ہمے ماہیگ ءَ کشاں، آ ماہیگ ءَ دپ سر نہ بی، ساری ءَ چہ آئی ءَ کہ استیں، آئی ءَ اوور فشنگ کناں، کشاں، پرچا کہ آیاں نا، آیاں چہ وتی ملک ءَ یل داتا اتکگاں، ادا آیاں دریا کہ قبضہ کتا، آ اے سرپد مان کہ استیں ادا بس دریا ءَ رئے وپتگ ءَ صبح پاد کئے ما اور ماہیگے۔ شما وتی دریا ءِ بارے سوچ ئے کہ بھئی باندا مستقبل ءَ مئے چکے۔ مئے سوچگ ءِ مستریں کہ استیں وجہ اے بیتا۔ گوادر ءَ بگر، جیونی ءَ بگر تاں کہ اولماڑہ ءَ برو، مئے ڈسٹرکٹ ایں۔ مگر ما وتی ڈسٹرکٹ ءِ تہا مئے پیرین بیتگاں، پیرین ءَ چہ ما پاد اتکیں، ما 60 70 سال عمر ءَ رسگ ءَ ایں، تو مئے انی کستر پادیں مردم۔ آ اے وتی دریا ءِ حفاظت ءَ ہمے وڑا کنگ ءَ ایں کہ پرچا کہ غیر قانونی جال نہ آئی وتی کرا استیں اور نہ غیر قانونی جال ءَ برداشت کن۔ اے وجہ ہمیش کہ مئے دریا بہ بچی، پرچا کہ غیر قانونی نٹ کجام ایں؟ تو ادا گجا نٹ کہ استعمال بی سندھ ءَ چہ شروع ایں، گڈانی ڈام، او ایریا سورمیانی آ، آودا تو بچار ترا کسانیں یکدار، کسانیں کسانیں یکدار گندگا نہ ایں۔ مگر جیونی ءَ بگر تاں کہ اولماڑہ ءَ ترا ٹوٹل کسانیں یکدار گندگا اے واسطہ کہ اے وتی دریا ءِ بچائینگ ءِ واسطہ، وتی ماہیگ ءِ کسے نسل ءِ بچائینگ ءِ واسطہ۔ آ ہمے سرپد باں اگر ما گجا نٹ استعمال بکنیں یا ما کترا نٹ استعمال بکنیں، مئے وجہ ہمیش ایں کہ مگر اور فشنگ ادا استعمال بکنیں تو مئے دریا نقصان بی۔ بلے چونکہ ڈنی مردمے کئے ادا، آئی ءَ اے چیز ءِ فکر نہ ایں۔ آئی ءِ کوشش ہمیش ایں کہ من بس بکمائیناں۔ اور پدا آئی ءِ سائیڈاں سیٹانی ملکتاں گوناں، مزن سرمایہ دارانی ملکتاں گوناں۔ آ ادا کایاں مزدوری کنگا، سیٹ دیاں، نزاں بنگالی یے سجے شپا دریا نقصان داں، نہ داں۔ مثال، آ و رو، آ و مسافرے اتک سالانی سال دائیں۔ سمجھے نا؟ چیا اے ادا کہ رو ادا دریا ادا پکا دا ریچی، آ وپتا ماورا، آ نزاں دریا نقصان بی نہ بی۔ ما ایک پیریناں، ہما کماشاں، مئے دادا پردادیاں چہ مارا ہمے نصیحت داتا کہ اور فشنگ جال ادا استعمال مکنے، دریا بس سنبھالے۔ تاکہ شما ہمے وتی نان نہ بینا کہ ادا روزانہ کمائینے، ایشی ءَ چہ ما شما محروم بیاں۔ ٹرالر اصل میں ایک لانچ کی قسم کا ایک بڑا لانچ ہوتا ہے، جس میں ونچ لگے ہوئے ہوتے ہیں اور اس کے جال کے نیچے بالکل پٹیاں لگی ہوئی ہوتی ہیں، جو زمین کو رگڑتے ہوئے سمندری ماحول کو تباہ کر دیتی ہے اور مچھلی کے انڈے سے لے کر بڑی مچھلی تک اس کے جال میں پھنس کر اسے پیس دیتی ہے۔ اور سب سے بدقسمتی یہ ہے ہماری کہ یہ ٹرالر جو مچھلیاں پکڑتے ہیں، وہ بالکل ہی بے گریڈ ہوتے ہیں اور انٹرنیشنل مارکیٹ میں ان کی ریٹ نہیں ہوتا۔ جبکہ حقیقت یہ ہے کہ ہم اگر اپنی سمندر کو بہتر کر سکیں، ٹرالنگ کے عمل کو روک سکیں، تو انٹرنیشنل مارکیٹ میں ہم ملک کو زر مبادلہ کی مد میں بہت سی رقم مہیا کر سکتے ہیں۔ اچھا۔ اس کے علاوہ چونکہ سمندر ایک قدرتی ماحول ہے، تو اس ماحول کو اس ٹرالنگ کے عمل سے بہت شدید نقصان ہو جاتا ہے، کیونکہ سمندر کے نیچے جو چھوٹے چھوٹے پتھر ہیں یا اس پہ گھاس پھوس ہیں یا اس کے چھوٹے چھوٹے کھانے ہیں جہاں پر چھوٹی چھوٹی مچھلیاں کھیلتے ہیں، پلتے ہیں اور ان کی افزائش نسل ہوتی ہے، وہ جگہ بھی یہ ٹرالنگ کے عمل سے تباہ ہو جاتے ہیں۔ اس وجہ سے وہ تمام صورتحال جب سمندر کے اندر سے ماحول سمندری قدرتی ختم ہو جاتا ہے، تو جو مچھلی کی مسکن ہے، جو وہاں پر سکون اسے ملتا تھا، وہ آہستہ آہستہ ختم ہونے کے بعد وہ وہاں سے شفٹنگ شروع ہو جاتا ہے۔ کیونکہ ایک قدرتی عمل ہے، جس جگہ پہ ہمیں بار بار روکا جائے یا مارا جائے، تو ہم قدرتاً اس جگہ پہ جانا پسند نہیں کرتے۔ اسی طرح مچھلی بھی اسی قدرتی نظام میں چل رہا ہے، کیونکہ مچھلی کی زیادہ تر وہاں پر آنے کی دو تین مقصد ہیں۔ ایک تو وہ اپنے انڈے کو سیو کر سکے، دوسرا وہاں اس کے لیے خوراک موجود ہو، تیسرا اسے قدرتی جو ماحول ملے۔ یہ تینوں چیزیں ٹرالنگ کی وجہ سے تباہ ہو جاتی ہیں۔ ٹرالنگ کی وجہ سے اس لیے ہم کہتے ہیں کیونکہ بلوچستان آرڈیننس میں یہ موجود ہے کہ 12 ناٹیکل مائل کے اندر یہ بلوچستان کی سمندری حدود ہے، یہاں ٹرالنگ الاؤ نہیں ہے، جبکہ یہ جو 12 ناٹیکل کا ایریا ہے، لوکل ماہی گیروں کے لیے ہے۔ یہاں پر چھوٹی کشتیاں جاتی ہیں، وہاں پر شکار کرتی ہیں۔ تو اصل میں یہ جو 12 ناٹیکل میل کے حدود میں آ کر جو مچھلیاں شکار کرتے ہیں، مچھلیوں کے انڈے شکار کرتے ہیں، ان کو ختم کر دیتے ہیں، تو قدرتاً جس چیز کی نسل کشی کی جائے، وہ وقتاً فوقتاً کم ہوتا جاتا ہے۔ تو ہم سمجھتے ہیں کہ جو ماہی گیروں کی آج بدحالی کی صورت میں ہم دیکھ رہے ہیں، اس کی سب سے بڑی وجہ ٹرالنگ ہے۔ محسوس کنیں کہ مئے بزرگاں کسے دریا وردی کتا، ٹرالنگ و گجا اے وہ بلائیں گپے۔ آیاں وتی ٹیم ٹیبل سرا بھی پابندی جتا۔ پرچکا ما کہ کسان بیتگیں، ما محسوس کتا، دیتا، گوشتے شپا مرو، شپا تو روے، تی دریا کسے خراب بی، گڑا روچا بروتا۔ آ ٹیم ہر ماہیگیر کسے ملا بانگ داتا، مسیتا نماز ونتگے، شتگن دریا۔ اے واسطہ شپا مرو گوشی دریا سر اثر کپی۔ ٹورل و بلائیں عذابے۔ ٹورل مستریں، مستریں، مستریں عذاب ایشیں۔ ہمے بٹاں کہ ورگے، ہمے بٹاں۔ سبارگ تو کو تو بٹ ورگے، تو ہمے پلیٹا کم بٹ ما تو ریت کن دریا۔ پدا وقتی کہ تو گجا کشے، ہمے بٹی بھی تو کہیں۔ یعنی وقتی کہ بٹ دانگ آ سبکیں کسانیں، آئی ءَ گجا کہ کاری، گڑا زمین سرا ماہیگے ہما خوراک کہ استاں، مایاں گونڈک گوشیں، گر گوشیں، ہمائی ءَ ماہیگ کہ استیں وا زندگ بی۔ ریام گوشیں، ریامانی سرا کہ استیں یک باگے ردی دریائے تہا۔ ہاں۔ ماہیگ کہ استیں ہمے باگا وتی زندگی ءَ گوازینی۔ انچو کہ مئے پس، مئے گوک، مئے کہ استیں جانور، ادا کہ استیں برزا ڈگارانی تہا کہ استیں ہمے کشارا وا، ہمے وڑا ماہیگیر کہ استیں دریا چیرا باگے استیں، آ کوہ چکا رودی، ہمے باگا وا۔ نی گجا انچیں نٹے، اے کہ استیں ہمے باگا بھی پروشی۔ باگا پروشی، ترا ترو کن، شی کہ استیں برباد کن۔ تو ہما جاگہ کہ گجا استعمال کہ استیں کنٹینیو کہ بی، ما دیتا کہ دریا انچو کہ استیں تباہی نیما رو، بازیں نسل ماہیگ ہمے علاقہ یل داں۔ آ بازیں نسل ماہیگ ہمے علاقہ یل داں، وجہ صرف ہمے گجا نٹے وجہ ایں۔ اچھا۔ بلے نی ما شاباشیں پسنی ءِ مردماں، ماہیگیراں، گوادریگاں، سریگاں، جیونی و گنزیگاں، ایشاں ہمے پریاد ءَ ارواہ ءَ کناں کہ مئے اے نٹ ءَ مئے دریا استعمال مکنے، ایشی سرا پابندی بہ بی۔ پابندی ءِ واسطہ سرکار ءَ کہ استیں ادارہ پچ کتگاں، آودا ادارہ تہا کہ استیں مطلب ایشی آفیسر نادینتگاں، بازیں مردمی ءَ را کہ استیں نوکری داتا کہ شما برے دریا ءَ بسنبالے، ہمے نٹ کہ پابندیں ایشی ءَ کہ استیں بدارے۔ بلے مئے کرا بدقسمتی ہمشیں، ہر مردمے کہ نوکری ءَ وگے، نوکری ءَ حاصل کن، تنخواہ آئی ءَ رسی، بلے دریا سنبھالگ ءَ نیاں۔ تو اے واسطہ گجا نٹ ءِ واسطہ چہ اے پوریں بلٹ ءَ، یعنی بیلہ ءَ بزیرے داں کہ تو جیونی ءَ بروئے، اے ساحل ءِ سرا ہمینچو ماہیگیر کہ نشتہ، اے چہ گجا نٹ ءَ انتہائی، انتہائی پریشان ءَ۔ مطلب دریا بالکل ختم بی گڑا یک وقتے کہ۔ آ، اے دار مدار اگاں مبی گڑا آخری نتیجہ ہمشی کہ مطلب شی ختم بی نا۔ ختمی مراد، ختمی مراد شی پرز کن ما سندھ ہم پاکستان ایں، مئے مکران ہم پاکستان ایں۔ سندھ ءَ بھی کہ استیں سمندر استیں، مکران ءَ بھی سمندر استیں۔ چونکہ سندھ ءِ ماہیگیراں اے علاوہ کتگاں، درائیں غیر قانونی جال علاوہ کتگاں۔ تو مرچی ہمے سندھ ءِ ٹورل جیونی ءَ کایاں، جیونی ءَ چہ دیما ایران ءِ آپ ءِ توکا رواں، پرچا رواں کہ آیاں وتی دریا کہ استیں نیست و نابود کتا، بزاں ہلاس کتا۔ مئے نیما آئیگیاں۔ اگر ہمے وڑا اے دارگ نہ باں، گڑا یک وقتے کہ مئے دریا بھی ہلاس بی، مئے واسطہ بھی ہچ پش نہ کپی۔ اے بلاہیں خطرناکیں چیزے، بلے ایشی داروک سرکار ایں۔ عوام و مطالبہ کن کہ غلطیں چیزے ایشی مبی، بلے بئیگیں۔ اے جست سرکار ءَ کنگی کہ بئیگیں، چیا بئیگیں۔ ہما ادارہ ءَ کھلے عام بھی بئیگیں۔ کھلے عام بئیگیں۔ ٹرالنگ کہ استیں چلگ و وتی جاگہ ءَ، ایشی ءِ سرا مئے جد و جہد ہمکا بیتا، گوادر ماہیگیرانی، جیونی ماہیگیرانی، پوری ڈسٹرکٹ ءَ اگاں احتجاج کتا کہ غیر قانونی جال استعمال ءَ مہ بی، تو غیر قانونی جال ءَ وتی جاگہ ءَ، اے کہ استیں ایشی ءِ واسطہ تقریباً 20 سال ءَ ما جد و جہد کتا۔ من یاد ہے میر غوث بخش بیزنجو ادا گورنر بیتا 77 ءَ۔ تو اے قانون پاس کنائینتا تو گوادر ءِ ماہیگیراں فشریز آڈیننس، چونکہ فشریز شروع آ گئے دا پیدا نہ بیتا۔ فشریز یک ادارے یہ نام بیتا، تو فشریز، پورٹ، ہیلی کلچر سائیں یک ادارے جوڑ بیتگاں ٹائم۔ تو فشریز الگ یک ادارے کنائینتا، اے ماہیگیر ءِ وتی جد و جہد بیتا۔ انچو کہ واجہ گو ماہیگیر کہ استیں الگ یک کہ استیں شعبہ، یک الگ ڈپارٹمنٹ موجود ہیں۔ تو بلکہ ڈپارٹمنٹ شروع جو یہ قانون کہ بنائینتا، تو 78 ءَ یہ قانون کہ بنتا، 78 ءَ، 88 ءَ، 78 ءَ جب قانون بنائینتا، قانون امپلیمنٹ کتا، 1 لکھ روپیہ جرمانہ بیتا۔ آ ٹائم ءَ لکھ سک باز بیتا۔ وقتی کہ اداں گجا والیاں کہ یک گجا والے ما دیستا کہ یک گجا والے اتکا، ما و خیر، ما کہ ماہیگیر کہ بیتگیں، مئے و ادا مطلب ہما دل ستکا کہ مئے دریا تباہ بیگے۔ انچو کہ استیں مئے اے مرچیگا چکا سال ءِ گپ رے؟ اے مرچیگا چہ 40 سال ساری جنرل ایوب خان ءِ دورا۔ تو بلکہ یک ٹورلے گرگ کہ بیتا ادا، ادا قانون و نہ بیتا گریے پدا چی کنے۔ مئے ماہیگیراں وتی مت وت گتا، ادا خواتینانی لائن لگتا تاں کہ پوریں ساحل بیلٹا۔ تے گجا والا چی اتکا۔ مئے خواتیناں بھی محسوس کتا کہ اور فشنگ ادا بہ بی، اے نٹ استعمال بہ بی۔ اور ادا کہ استیں تباہی مچی، مئے دریا کہ استیں، کہ استیں تباہ بی، ما کہ استیں ادا روزگارا چہ استیں بے روزگار بیں، ما اے ملکا چہ بھی مطلب بے وطن بیں، پرچہ کہ یک وطنی ہم روزگار نہ بی۔ آئینی جد و جہد برکتا چہ قانون بنتا، پدا مطلب 2 لکھ، 2.5 لکھ روپے شیا مطلب جرمانہ بیتا۔ بلے اگر آ ٹائما بیتا سئے رند اگر اے ٹورلا بگے، تو آئی سیز بی، مطلب سرکاری بی۔ یک رند، دو رند، سئے رند۔ سئے رند۔ آ لک والا گپ من کہ ساری اجت تو آئی جج صوابدیدی بیتا عدالت ہے۔ آئی کہ استیں اگر 10,000 گئے یا 50,000 گئے، آئی اختیارات ہستاں۔ بلے آئی آپشن کن، آئی مالا سرکاری کن اور آئی استیں سزا دیگ بہ بی اور آ کہ استیں آئندہ اے کارا مکن۔ انی قانون اشانی مئے ماہیگیرانی جد و جہدا چہ اے قانون موجود ہیں، قانون امپلیمنٹ ہیں، مخلوق احتجاج کنگا ہیں، بلے ٹرالرانی سرا عمل درآمد انچو کہ بیگ لوٹی پرچہ نہ بیگ ہیں۔ اے حکومت بلوچستان ذمہ داری ہے۔ بلوچستان آرڈیننس 12 ناٹیکل ڈن کہ استیں، اے استیں، ایشی اجازت ہے کہ ڈیپ سمندر ہیں۔ باقی 12، 12 ناٹیکل توکا چہ بالکل اجازت نہیں، آئی لانچ بغیر باقاعدہ سرکاری بہ بی۔ ہاں۔ بلے نہ، اے بہ بی، ٹرالنگ انچو چلگ ءَ ہمے وڑ بہ چلی، دریا چون بی؟ تو اشی ءَ 10 سال پیشتر ترا مثال دیاں، اے ٹرالنگ ءِ وجہ ءَ چہ تو مئے اے فش انڈسٹریاں کہ استیں، ماہے 100 کنٹینر ءَ چہ گیش راہ داتا مال۔ انی بڑا مشکل سرا ماہے یک دو کنٹینر راہ دیاں۔ اے وجہ ہمیش کہ گجا نٹا کہ استیں دریا نقصان داتا۔ ہاں۔ اور ما کہ استیں ماہیگیر تنی وقتی بھی ہمے احتجاج کنیں کہ مئے اے ملک ءَ اگر گجا والا بہ بی تو دریا بچگ ءِ ہچ امید نہیں۔ اور ما حکومت بلوچستان ءَ اپیل کناں کہ اے نیٹ ءِ سرا سخت سخت کہ استیں پٹرولنگ بکن، ہاں۔ پٹرولنگ کہ استیں بورڈاں کہ استیں وتیگاں شرین بکن، انچو کہ دگہ ادارہ ہر چیز ءَ، مطلب ادارہ وتی پٹرولنگ بورڈ ءَ، آ ادا پٹرولنگ بورڈ ءَ بہ بنائینی، وتی کہ استیں ادا ایڈیاں یوز بکن، ادا کہ استیں باقاعدہ ایشانی کہ استیں روک تھام کنگ ءِ واسطہ سخت سخت اقدامات۔ ٹرالنگ ءِ عمل نا بنیادی طور مئے کرا نہ بیگیں، دنیا ءِ تہا بیتا۔ یکے کہ استیں باٹم ٹرالنگ ءِ درمیان ءَ کہ سندھ بیس ءِ کسانیں ٹرالر کایاں، یکے مزن ڈیپ سی ٹرالنگ ءِ۔ دنیا ءِ تہا ڈیپ سی ٹرالنگ کہ بیتا، آیان کہ ویسل مزن بیتگاں، تو مطلب کوریا ءِ اودا دریا اسے ختم بیتا، بالکل اسے جاپان ءَ ختم بیتا، اودا آرٹیفیشل اسے کورل اسے دور دیگیں دریا ءَ، تاکہ مسکن جوڑ بہ بنت دریا ءِ تہا، تاکہ پدا اسے انوائرمنٹ دریا ءِ تہا بہ بی، تاکہ ماہیگانی اسے جاگہ بہ بی، تاکہ ما شین بکنے اور آیاں اے گپ ءِ احساس بیتا کہ اوور فشنگ ءِ وجہ ءَ زیادہ ماہیگ ءِ گرگ ءِ وجہ ءَ چونکہ اسٹاک ختم بیتا۔ ہمے صورت حال مئے کرا بھی اتکانی، تقریباً 30، 40 سالیں ٹرالنگ عمل بڑگیں۔ مئے کرا گیشتر ٹرالنگ سندھ بیس ہیں، یہ باٹم ٹرالنگ گوشاں۔ تو اے حساب ءَ کہ اوور فشنگ بیگ ہیں، تو اشی ءِ تہا اے بھی کہ استیں کسانیں دریا وردیں مردم سفر کناں۔ پرچہ آیانی پہنچ استیں ارد گرد ہیں، 5، 6 ناٹیکل مائل ءِ تہا وتی روزگار ءَ کاں۔ اے ٹرالر کہ کائیں 5، 6 ناٹیکل مائل ءِ تہا آیانی استیں انوائرمنٹ ءَ تباہ کناں، دریائے چیرا ما سیڈ کہ استاں یا انوائرمنٹ استیں، ہما کورل استاں یا ریپ استاں یا چیرا کہ جانداریں ما کہ ماحول موجود ہیں، آئی ءَ کہ تباہ کناں، تو اشی وجہ ماہیگ استیں آئیگ ءِ رفتار کم بی۔ تو اے وجہ کم کہ بی تو متاثر کسانیں ماہیگیر بیاں۔ تو اے حوالہ ءَ چہ ما ہمے سمجھیں کہ استیں ٹرالنگ ءِ عمل سک باز غلط ایں۔ دنیا ءَ کہ اینالائسس کتا کہ ما بھی پاکستان ءِ قانون ءِ توکا بھی آ، پدا بلوچستان سی آرڈیننس بھی موجود ایں، سندھ ءِ قانون ءِ توکا بھی آ کہ ٹرالنگ ءِ عمل بند بہ بی۔ ایشی ءِ جاگہ پائیدار ایں ماہی گیری بہ بی کہ آئی ءِ تہا ماہی گیر وتی لاپ ءَ کشت بکاں ءُ خوشحالی بکاں۔ انی اے ٹرالر کہ چلگ ءَ سندھ ءَ، اے سندھ ءِ ماہی گیری کنگ ءَ نہ، اے انویسٹرانیگا، بزنس مینانیگا، اے استیں دریائے تہا راہ دئیگ ءَ ٹرالر، ٹرالر ءَ ماہیگاں گراں۔ شیٹند اگر ماہیگ نہ بی، آ وتی انویسٹ ءَ کشی، دگہ جاگہ انویسٹ کاں، دگہ سرمایہ کاری کاں، بلے ماہی گیر کجا برواں؟ ایشانی زند موت ءِ مسئلہ گوں دریائے دپا ایں۔ ادا اے تباہ ایں، اے سفر کناں۔ یعنی ماہیگیر ءِ بہتری واسطہ ماہیگیر ءِ ضرورت ءِ ہما اسباب بیاں۔ ماہیگیر ءِ جب تو لفظ پہ ماہیگیری ءَ کہتے ہیں، گڑا ماہیگیر ءِ ضرورت ءِ ہما اسباب بیاں، ہما یہ اوزار بیاں، مثال ءَ ادا بورڈ بی، انجن بی، جال بی، نیویگیٹر بی، اے ماہیگیر ءَ سرکاری ریٹ ءَ برساں، اگر مفت نہ رساں۔ پرچہ بلیک مارکیٹ ءَ کہ ماہیگیر رو زیریت ءَ، آئی ءَ سک مہنگا رسگ ءَ۔ تو مہنگا رسگ ءِ وجہ آ اشاں کہ استیں حاصل کت نہ کن۔ ادا 10,000 ماہیگیر استیں، 10,000 بورڈ استیں۔ تو 10,000 بورڈ کہ استیں، ما اشاں اے رنگا گندگیں کہ باز انچیں ماہیگیر استیں، بازارا دلی لوٹی کہ اے ماہورا ما بزیراں، ایشی سیزن ءَ ما اے ماہورا بزیراں، بلے آئی وتارا کہ استیں بازارا مارکیٹا اے ماہورے گرگا مزنیں دقتے پیش کئے۔ آ مہنگائی ءِ وجہ چہ ایشی گتم نہ کن۔ تو ماہیگیر اگر بہتری ءِ نیما روے، گڑا ما گوشیں ماہیگیر ءِ ہما ادارہ پدا کہ استاں، پدا گپ ہما جاگہ ءَ کہ آ اے وڑیں انچیں کانتئی پچ بکن، ہر ماہیگیر ءَ کہ لیسنے داتگی، ہمے لیسن ءِ میں مدہ کہ استیں، آئی ءِ ہرچ ضرورت ءِ سامان ءَ یک شریں ریٹے ءَ بیارے، اگر آئی ءَ ہر وہد ءَ بداں تو ماہیگیر ءِ ماہی گرگ ءِ واسطہ بہتری ءَ کئے۔ صحیح ہے۔ آ ما چاراں منی انجن پرشتا، انی ما مثال ءَ وتی قدر ءَ دیاں۔ منی کرا انجنے ءَ 15 ایس فور ایگیں، آئی 8 سال گوستا۔ ما دنیکا شش رندا بنائینتا۔ اے کہ استے ہر 10، 20 ہزار روپیہ خرچ کنے۔ اے کہ استے ماہی ءَ بعد پدا کہ استے خراب بئے گئے۔ اشکا منی نہیں، اے سسٹم درائیں ماہیگیر ءِ کرا موجود ہیں۔ بلے نی اگر گورنمنٹ ءَ بگوشتے کہ ما ترا آسان ہمے کسانیں قیمتی ءَ یا قسط سرا۔ یا قسط سرا ترا ما نوکیں انجنے دیا، تو کجا ماہیگیر ءَ ہمے کوانیں پرانے انجن کہ استے استعمال کتگا؟ مئے ادارہانی نیما چہ چوشیں چیزے نے۔ البتہ یک چیزے بیتا کہ 6 سال، 7 سال، 8 سال اچانگا ہما ما فشریز ءِ وزیر یک و دو رندا کہ استیں حسین اشرف بیتا، آئی ءَ انچیں کسانیں ہمتے پیدا کتا بیتا، وتی دورا 30، 40 انجن لوٹائینتا، 30، 40 ماہیگیر ءِ کہ استیں مشکل آسان کتا۔ پدا یک رندے میر حمل بیتا، آئی ءَ وتی دورا چیزے انجن کہ استیں لوٹائینتگا تو پوریں ڈسٹرکٹ ءِ چند مردم ءِ مشکل آسان بیتگا، بلے آئی ءَ چہ رند دگہ بازیں مدتے گوستا، اے وڑیں چیزے نہ بیگ ءَ۔ یعنی ڈاکٹر مالک ءَ کہ استیں وتی حکومت ءِ دور ءَ ثناء اللہ ءَ گوازینت، ڈاکٹر مالک ءَ گوازینت، نا، ایشاں اے وڑیں چیز نہ کت۔ نی ایشانی نہ بیگ ءَ چہ ماہیگیر ءَ ما سرپد بیں، آئی ءِ بہتری نہ بیگ ءَ، آئی ءِ پریشانی زیادہ بیگ ءَ۔ ما وتی چک اے قدا وانینتگاں کہ گوادر ءِ تہا ناں کہ استیں کالج بیتا، ناں گوادر ءِ تہا یونیورسٹی بیتا۔ گوادر کہ استیں یک اسکولی لیول ءَ بیتا۔ نا، اسکول ءَ چکاناں کہ استیں، اسکول کہ پارک کتا تو غریبیں مردم ءِ ماہیگیر ءِ چک ہمدا اوشتاتانی برک بیتا۔ نی بلے بیا دگہ پالیسی ما محسوس کنگے، گوشی میٹرک و تعلیم نہیں۔ اڑے میٹرک اگر تعلیم نہیں تو یبرے منی کہ استے ہما بیک گراؤنڈ ءَ بچار کہ منی کرا کالج بیتا، ما وتی چک کالج ءَ را نہ داتا، منی کرا یونیورسٹی بیتا، انا منی کرا صرف ہمیں اسکول بیتا۔ اسکول ءِ تعلیم کہ ما حاصل کتا، نی ما سرپد با ما کہ گوادر ءِ ہرچ ماہیگیر ءِ چکا کہ اسکول میٹرک کتا، یعنی 12 ونتا، انچنی کہ استیں ٹیوشن وغیرہ وغیرہ جمع کتا، 12، 14 ونتا۔ بلے اے درائیں مردم مئے گونا دریا ماہی گرگ ءَ، مئے گونا دریا ماہی گرگ ءَ۔ چک بھی۔ چک بھی، ہمیں 12، 14 وانوکیں گونڈل، اے بھی ماہی گیری ءَ کہ استیں، گوں کہ استیں ہوارا۔ تو ما مستقبل ہمیں رنگ گندگیں، وانے بھی دریا برو، نہ وانے بھی دریا برو۔ ماہیگیرانی مستقبل اے انچیں یک سوالے کہ انچو تئی علم ءَ کہ چونکہ مستقبل گوں اے بھی کہ حکومتانی، ریاستانی ہر شعبے کہ سرپرستی بھی آیانی مستقبل ءَ ہستیں معاملات بہتر بہ نا۔ نی چو ظاہر ہے ماہیگیری حوالے ءَ چونی ءَ بھی صورت حال اے وڑے کہ یہ سرپرستی نہیں، پالیسی بنائینگ بیگا نہیں، ملک ءِ تا ادارہ کہ استاں آ چیزاں بہتر کنگ ءِ واسطہ نہیں۔ ہما شعبہ زندگی ءِ فیوچر ءَ تو بہتر گندے کہ اودا ہستیں چیزاں بہتر کنگ ءِ واسطہ ادارہانی توکا کار بھی نا، مطلب ریسرچ بھی بھی ہستیں فشریز ءِ تہا یا اسٹیٹس تو گوشے کہ ہستیں آئی ءِ ڈیٹا چی ہیں بھئی، سال ءِ چکا ماہیگ آئیگیں اور چکا ما شین کنگیں، ایشی ءِ پرفیکٹ ہستیں ڈیٹا بہ باں۔ یا تو اے گوشے آئی ءِ دریا ءِ تہا اسسمنٹ بہ کنے کہ استیں چی ایں، تاکہ آئی ءِ رند پدا ہما شعبہ زندگی ءَ کہ ماہیگیری کنگ ءَ مردم یا ہما وتی زندگی ءَ دئیگ ءَ آیانی تہا تو اے چارے کجا ماہیگیری ءِ حوالے چہ مردمانی معیار زندگی چون ایں کہ استیں آ کمزوراں، آ کجا شکار ءَ برواں۔ مطلب کیس اسٹڈی جوڑ بی، شعبہ ہما ریسرچ کے تحقیقی ادارہ بہ، آ کیس اسٹڈی جوڑ کنگ چیزاں بہتر کنگ ءَ۔ انی مئے سجیں چیز روایتی اندازہ بیگ ءَ۔ ہما کہ پت پیروک ہمے روایتی اندازہ ما کنگ ءَ بیگ ءَ۔ دومی حالانکہ فیوچر ءِ گپ انت تو اندازہ بجاں، مطلب استیں 60 ءِ دہائی ءَ میرین یونیورسٹی استیں لاہور بنتا، جبکہ 2000 بریں 10 ءَ، 2008 ءَ استیں marine science and water management university اتل بنتا۔ یعنی 60 ءِ دہائی ءَ ہمودا یونیورسٹی بنتا کہ اودا میرین ءِ زندگی نے، زندگی 70 فیصد بلوچستان ءِ کوسٹ ءَ، دومی پہ سندھ ءِ 30 فیصد۔ تو ادا میرین یونیورسٹی نہ منتا۔ یعنی پالیسیانی عدم دلچسپیانی حالت اشیں اور چالاکیانی بھی حالت اشیں کہ سر میرین سبجیکٹ ءِ تہا ہما مردم کہ پاکستان میرین ڈپارٹمنٹ ءَ کار ءَ آیاں پوسٹ، آیاں استیں عہدہ و ہما چیز گرگ ءِ خاطر یونیورسٹی وتی ارد گرد ءَ کتگاں، تحقیقی ادارہ اودا کتگاں۔ یعنی عام ہما کہ ماہیگیر آئی ءِ ادارہ چہ سک دیر ءَ۔ تو اے سینس ءَ چیز استیں انچو لگیں کہ گیپس ءَ۔ نی اے حوالہ ءَ چہ چونکہ پسماندہ تری مردم اور پدا دومی ایش کہ استیں ماہیگیری ءِ فیوچر ہما وقتی روشن بیتگ کہ سول سوسائٹی ءَ یا ادارہ ءَ دا کار کتگ۔ نی مئے ماہیگیرانی استیں زیادہ تر وقت دریا ءَ لگی نا، چونکہ سوشل لائف ءَ چہ کمو چو ڈن ءَ کٹاپ ءَ کمو دیر ءَ، تو آئی حوالہ چہ باز چیز استیں سوسائٹی ءَ استیں لنک نیا یا انچو ترا لگی کہ دریا ءَ کایاں، دریا ءَ چہ رند استیں لوگ ءَ نانے وراں، پدا آرام کناں، بیگہ ءَ پدا وتی استیں ما اورے دگہ رکتی ءَ گوں انوالو ءَ محدودیں مطلب سرکلی ءِ توکا بیتگاں۔ نی ایشاناں استیں بہتر کنگ ءِ واستہ ضروری ایں کہ ادارہ استیں تئی سرپرستی بکناں، ترا بہتر بکناں۔ تو اے حوالہ چہ چیز نہ بیگ ءَ۔ پدا استیں صورت حال اشیں کہ ادارہ استاں، ادارہ وتی مینڈیٹ ءِ اگینسٹ استیں تھریٹ جوڑ بیتگاں۔ مطلب فشریز ایں کہ فشنگ گراؤنڈ ءَ آئی ءَ محافظ بیگی ایں، دریا ءَ آئی ءَ تحفظ دیگی ایں، آ استیں مافیا ءِ گوما نشتہ، ٹالر استیں مافیا ءِ گوما نشتہ، وتی دندیانی خاطر ءَ دریا استیں، بے دریا اور فشنگ و ٹرالنگ ءِ عمل ءِ وجہ زبا خراب کنگ ءَ، پورا انوائرمنٹ ءَ، پورا دریا ءِ لائف ءَ، سرکل ءَ پورا پوشگ ءَ۔ تو ہمے وڑا استیں علاقہانی تہا، ہمچو مئے علاقہ ءِ تہا ڈیولپمنٹ ءِ حوالہ انفراسٹرکچر کہ استیں ڈیولپ بیگ ءَ، انفراسٹرکچر ڈیولپ بیگ ءِ گوما ہرچی کہ ترقیاتی کار بیگ ءَ، آیاں بالکل ماہیگیری ءَ گوں تعلق نہیں۔ چاہے آیانی اثرات ماہیگیری ءَ تباہ کاں، چاہے آیانی اثرات ماہیگیری ءِ واسطہ خرابی بی، اے آیانی استیں معاملہ نہیں۔ آ یک طرف انچو پورا یک روڈے یا موڑے لگتا روگ ءَ نا، رواں ایں۔ اے زندگی چی ایں؟ اے پورو اگنور کنگ بیگ ءَ یا اے رستیں چارگ بیگ ءَ نہ، اے زیرگ بیگ ءَ نہ۔ تو اے ڈیولپمنٹ کہ دیما رو، اے چیزانا آ شکل ءَ کہ بہتر کنگ ءِ واسطہ خرابی نیما رو۔ اے سینس ءَ تو سوچے کہ استیں فیوچر ماہیگیری ءَ چتو چارے یا مطلب ماہیگیر آئی ءَ را استیں شکار کنگ ءَ چران، انچو وتی زندگی مطمئن بی، وتی چکا وانیں تو کناں۔ من وتی لوگ ءَ استیں، وتی چلہ چلائیں تو کناں، ہمینچو مطمئن بی کہ من وتی چکا سیر داتو بکناں۔ فیوچر پلان و ہمیشہ لوگے بستا، چکا سیر کو تو کناں، چکا وانیں تو بکناں۔ تو اے حد تک چیز استیں، ماہی گیری حوالے استیں، کور بیگا نیا۔ کور بیگا نیا۔ ظاہر ہے چیز پشتا اٹاں تو مردم مجبور ہیں کہ استیں باز جاگہ استیں۔ انچیں بلائیں بلائیں ناودا ما وتی ارد گردا گندیں کہ آیاں مزن مزنیں یدار بیتا، مرچی صورت حال اش کہ استیں آ جانشوئی کنگ ءَ۔ یعنی ترقی ءِ جاگہ زوال ءَ شتگاں۔ آیانی وجہ سبب چی ہیں؟ ایشانی سر ہچ چیز ادارہ کارا نیاں۔ تو اے وڑا یک استیں خدشات موجود ہیں کہ ماہی گیری شعبہ ءِ سرا کار کہ نہ بیگ ءَ، مطلب استیں یعنی ڈیپ سی پالیسی بنائینگ بیگ ءَ۔ آئی ءِ تہا ماہی گیر کنسلٹ کنگ بیگ ءَ نہیں، نہ کہ آیانی گوما نندگ بیگ ءَ، نہ کہ ایسی بحیثیت اسٹیک ہولڈر آیان استیں نندگ بیگ ءَ، نوں گپ جنگ بیگ ءَ بھی ما چی بکنیں۔ انی چین ءَ ڈیپ سی فشنگ ءَ استیں انٹرنیشنل آئی ءَ وتی استیں ریکوائرمنٹ کہ بیتگاں، وتی کوٹا بیتگاں، ختم بیتگاں۔ نی مئے فشنگ استیں رائٹس کہ استیں انٹرنیشنلی کہ موجود ہیں، تو آئی ءَ بھی استیں پاکستان ءِ ہما ادارہ کہ اسلام آباد ءَ نشتگ، گوادر یا کوسٹ کہ مکران ءَ کئے، آئی ءَ کہ چاریں نقشہ ءِ توکا کسانیں معمولی لکیرے، نی اسلام آباد والا نقشہ ءِ حساب ءَ چاراں کہ ادا ہچ نہیں، خالی کسانیں لکیرے پاکستان ءِ کہ جغرافیہ ءِ دمکا مزن ہے۔ تو اے لکیر ءَ گوشاں ادا چی بی زندگی ءَ شاہ مردماں چی بی یا شاہ مردماں چی استیں نقصان بی۔ تو آ سنس ءَ باندا چائنیز ءَ پرمٹ ءِ اجازت دیں، آ استیں مئے کیچ ءَ براں یا مئے ماہیگ ءِ اسٹاک ءَ ختم کناں۔ تو اے سجیں چیز ہمے گمان ءَ دیگ ءَ کہ مستقبل، فیوچر صحیح نہیں، تاکہ ادارہ ریسپانس مہ دیاں۔ ہاں، باقی اگر بحیثیت ماہی گیری شعبہ ءَ چارے نا، دنیا ءِ تہا استیں ایڈوانسیں کہ ہمے شعبہ زندگی استیں، توکا مستریں ایڈوانس تریں زندگی لائف استیں میرین ہے، دریا ہے۔ مطلب، اے واسطہ دریا ہیں کہ دریا 75% استیں دنیا ءِ توکا آپ ہیں، کہ میرین لائف ہے، میرین دریا ہے، آئی توکا چکا قسم استیں اینیملز و ماہیگ استاں کہ استیں چلگ ہیں۔ آئی حوالے چہ دنیا ریسرچ بیگ ہیں، تحقیق بیگ ہیں، کار بیگ ہیں۔ اور آ جاگہ کہ استیں خوشحالی، یعنی ما دگہ نے، مئے ارد گرد مردم رواں مسقط ءَ۔ اشی مسقط ءَ استیں مئے ریجن ءِ یکیں دریا، بحر عرب انت کہ کئے ادا سر بی، ہمے یکیں ٹکرے۔ مئے لیجر تقریباً استیں 5 انچ ءَ 6 انچ ءَ چہ مستر نہ۔ جبکہ اودا لیجر 10 انچ ءَ گے، یعنی ہمکا مس 10، 12 انچ ءَ گے، مزنیں لیجر ہے۔ اے واسطہ کہ آ وتی اسٹاک ءَ نہ گرگ ءَ، آ رواں کم تعداد ءَ گراں، کایاں ہمکا پیسہ آیاں ملی، ہمکا یعنی مارکیٹ ءَ یعنی استیں سپورٹ سرکار ءَ یا ادارہ ءَ یا حکومت ءَ داتا کہ ہمے پیسہ آئی ءَ را ملاں، آئی ءَ اسپیڈ بورڈ گوں شینا کہ استیں شینکاں، آئی ءَ ہمے شینا جی ٹی ءِ سرا آئی ءَ گاڑی اوشتاتا، گاڑی ءَ سوار بی، پدا وی آئی پیز استیں یا لگژری استیں لوگے استیں تے ادھر نندی۔ تو اے وڑا یہ لائف سرکل چلگیں، اے چوک وانگیں، ریاست آئی حکومت وانینگیں، آئی ءِ لوگ ءِ دگہ ضرورت پورا ہو گئے، پدا آئی اشیں کہ سرکار لاتے استیں تاوان، لاتے استیں سہولت دے گئے۔ مثلاً انچو ایران ہے، کہ ماہی گیری شعبہ مردم کار ہیں، راشن مخصوص ہیں، یعنی بازار زیرے او ہما مخصوصیں کوٹے زیرے نیم فرق ہیں۔ اگر اودا 100 روپے ملگیں تو ادا 40، 30 روپے ملگیں، ہمیں وڑا تیل کوٹا ملگیں، ہمیں وڑا دگہ سہولت ماہی گیری ماہوراں رکتاں، ایشین یا لون کسانے انچیں دیگ بھی بغیر سودا کہ تاکہ ماہی گیر ہوتا واپس لون داتو بکن۔ مثلا اے وڑا سجی کمک تاوان ہستاں اودا، جبکہ ادا ہمارا ہچ نہیں۔ تو گندے کہ گڑا بنیادی طور پر ماہی گیری فیوچر ءَ پاکستان ءِ توکا، بلوچستان ءِ توکا کہ ما نشتگیں، مئے سرپرستی نہ بیگ وجہ مارا فیوچر نہیں۔ مئے واسطہ سوال ہمشی کہ مئے سرا تھریٹ ءَ، پریشانی ءَ، مئے فیوچر نہیں۔ دنیا ءِ تہا استیں ماہی گیری شعبہ ءِ سرا یا میرین لائف ءِ سرا دنیا کار ہیں، گیشتر شتریں شکل ءَ کار بیگ۔ مئے چونکہ دئے ریاست ءَ اگنور کتا، ما روایتی انداز ءَ کار بیگ، روایتی انداز ءَ ماہی گیری بیگ، ہمے کتا کسیں ہمے وڑا روایتی انداز ءَ چلگ ءَ، او چلگ ءَ، باقی حکومت ءِ سرپرستی نہیں۔ اسی کے ساتھ ہی خدا حافظ۔